آصف یات ءِ آزمانک سانگ۔ منی ہم یک بلائیں واہشتے بیتگ کہ من ہم سیر ءُ سانگ بکناں، بلے بے برمش ءُ بے توار بیتگاں۔ منی گورا مستریں سبب ہمے بوتگ کہ چاریں آتراپاں یک نیلگیں آزمانی ءَ چہ ابید بس مات ءِ سرتیں ساہگ ساہیل بوتگ۔ ما ہردیں کہ بازار ءَ رہادگ بوتگ ءُ وتی سنگتانی گورا نشتگاں، گڑا آیانی مستریں چست ءُ ایر ہمے بوتگ کہ شریں دادو، تو پرچا سیر ءُ سانگ نہ کنئے؟ من دل ءِ تہا آہانی بس ہمے پسو دات کہ شمئے جستانی پسو منی گورا ہست انت، بلے بگندئے اے ساہت ءَ منی ہاموشی پہ شما یک پسوے بہ بیت۔ ءُ بس ہمینچو گوشت کہ من اے دمان ءَ شمارا رخصت کنگ لوٹاں ءُ رواں۔ من زاناں کہ اے دمان ءَ منا مات ہم لوٹگ ءَ بیت۔ ہردیں کہ من پشت مان دات، دیم پہ لوگ ءَ رہادگ بوتاں۔ سرجمیں راہ ءَ ہمے جیڑگ ءَ بیتاں کہ داں کد ہمے پیما ہاموش بباں۔ اے تلوسوکیں ہیالاں مدام منا چک پروش کتگ۔ درستیں سنگتانی یکیں جست گوں من ءَ بوگ ءَ ات۔ ہر روچ اے جست منی دیما چو دیوال ءَ مک ات۔ اے اوپار ہم من ءَ کم کم ءَ یلہ دئیگ ءِ جہد ءَ کنگ ءَ ات۔ من لاچار بباں کہ وتی مات ءِ گورا اے گپ ءَ بکناں، بلے بے وسی ءُ نیستی ءَ چہ ابید اے لوگ ءَ دگہ ہچ ہم نیست ات۔ کجام زبان ءَ برواں مات ءِ کرا وتی سور ءُ سانگ ءِ گپ ءَ بجناں؟ یکبرے وَ من دل ءَ باز جیڑت، زاناں سانگ پہ انسان ءَ اژدری انت؟ بلے زاناں بازار ءُ مہلوک ءِ گپ گیشتر زورمند اتاں کہ من لاچار بباں۔ پت ءَ اوں اے وہد ءَ 15 سال سرجم ات کہ کوڑئیں امروز ءَ یلہ داتگ ات۔ من مدام نشت ءُ وتی ندارگ چارت کہ من ءُ دادو مدام پہ کار ءِ شوہاز ءَ ادا تتک ءُ اودا تتکاں، بلے ہر کجا ہمے گوشگ بوت کہ ادا کار نیست۔ ہمے پیما منی جیڑہ گیش بوان بوتاں۔ من سک لاچار بوتاں، دل ءَ ہمے گوشت، مرچی من رواں مات ءِ گورا اے گپ ءَ کناں۔ بلے وتی لوگ ءِ نیستی ءَ چہ دوبر جیڑت۔ نوں دل ءَ جزمت کہ من مہلوک ءِ انگریں گپاں وتی دل ءَ جاگہ بدیاں ءُ جہان ءِ گپاں بے ہال بکناں۔ بلے من لوگ ءَ سر بیتاں ءُ گنداں کہ مہلوک ءُ مردم انت۔ من حیران بوتاں ءُ چارت کہ منی مکہیں مات ءَ ہم اے کوڑئیں امروز یلہ کتگ۔ نوں منی ڈن ءِ مردکائیں دادو اے گپ ءَ پہ بژن گوشیت۔ سور ءُ سانگ ءَ سر گوستگاں۔ من وتی واہشتاں داس گٹ ءَ لوپ کناں ءُ باتن ءِ جم بوتگیں واباں رمیز ءَ ہوار کناں۔ بلکہ آہاں رمیز گران، بلکہ آہاں رمیز گران۔